نن سلم سا رختا وی مو جنوب دیو که نی روح دی بن اسرائیلو کی بوریزی که آویا پی غمبرون کاتل شو دا بن اسرائیل اخپلی مزوریتا بواتل اخپل کاروبورتا دا سی بولو که سارا شو مڑیا ندی شوی سارا شو کاتلا ندی شوی بیگا سور سنگین وکیا و دشی لوزان ای درو کولو بشای وحبیانو مر کرده ده یهودیانو مر کرده ده اسرائیل مر کرده ده متوخانی کی متاما وی کئی ٹٹار با وی تو نمخی بچ دے روانا وی اندغو ملعنانو و دعا شکر دے سے دعا بچی ڈگیا کیوں کنی آغا و سکس آغا زخمیون تی دعا کو سے خودی آگو دے شفای عجیل و کاملی نے درے جنو جنازے یو دے درو کولو بچائے تس شلوزان دس کلا انٹر شیمو خو وطان دے زخو سپو خبری کو سمینی خبری سا لوڑا لوم چوک پٹیو کی لگیا چوک سارل کئیشی شوی ندی دور موش دے ظلم سرا روح دے شویو ظالم سرا روح دے شویو ظلمان سرا روح دے شویو ازکی مولا غیبات تو لنی دے چو سے پوری ای ظلم خلاف خبری کولی جرعات مکی نشت دے چو مڑک دے موشی تنے مڑکڑا دے گوتو سے خوالی مڑکڑا یو کاس بوریزی که مادر پاسی ورطا کاس تو پلانکای مومن کاتل کرده دے اصولی کافی کی روایت تے پروردگارا نمو اسی چکو آس کرده دے نمو تو پاکو سے خسته دے نمو دوری سارا والے دے پروردگارا دادا موسی ویلی وطا ڈالو ویلائی تو خلینے و جملہ دا شیطنے وطا لا ان کے بعد جملہ جملے گردش کولو کولو پینزد اکساو کرالا دا مومن توپ مر کرالو ای تو جملے واسی نمر شو آجا کا آغا کا تیل و تیا کا تیل جنا وقت کی دا وہ خبرو تے مسوش وی چاگا جملے استعمال شی اپرشانی شی اگنا دا بیوی نتالش مومن تو تا چکام بریخی روایات تے پیغمبر کعبی کوتی تو ایلا او کعبی کوتی ای تو دیر عظمات تے خو بیایا یاد وستا تو نا عظمات مومن زیاد تے کا مومن خو چو پر جبی بوندی یو وری آسو کو لکا آویا وری کعبی کوتا ڈانگا کدو کبی آئی مرد کی سوال بوی بگا موارزو کرلو سبیگا زمانی مولا تا زہرانی ان سے پلار امام حسن اسکری شہداد بودی اجڑی گی کاغا درو کولو بچی تو اجڑی گی سب دو پیغو بیر کوئی دیکھنو تا سابو لیا ربان کبو کی شہدان واشم تیدا مڑک خپلا دی مڑکا ہوئی گا خپلا مسئلہ خست دی یا درو کولو معصوم بچائی چاہو گر پکار دی چیز علی علیہ السلام زمانی کی سیوی خزی خوالی خالی خوالو علی علیہ السلام دی چا غام نا مڑش ہوئی ظلم شوئے دے نن بچی مڑکی کی غام یعنی دسی اسا روح دشو ظلمانو سر نسائی کو غامیا نکو جاکا زمانی مولوی ایسی مو ظهور بدور ورس شید چا ظلم نی پاسا ظلم شوش دا ظلم سر منگریزان سا تعلق نلی دا ظلم بیشیا و کیا بی ازاکا علی علیہ السلام سا دنیا نکوی ایوا جملہ اوی لی پردونی والی کوی محرامو کی پرشارا کوی دا جملہ چا مو حسان ازویا مو حسین ازویا کون علی شالم خسمن ولی المسلوم عونا حسان سویا حسین سویا دا سلیمان و دخمان شا مسلوم سوا دلی کا مسلوم کا فیر ویلی ندے مسلوم مشرک ویلی ندے مددگار وگرسی کا سالین دا شا ویلی ندے مقابلی کی متوادہ